حسین سارے جہان اندر محبتاں دا سفیر تو سبحان اللہ سبحان اللہ حسین سارے جہان اندر محبتاں دا سفیر تو جو حق تے باطل دا فرق دسے جو حق تے باطل دا فرق دسے او درمیانی لکیر تو سبحان سارے جہان اندر اج تے آیا بچن تو حضرت ابراہیم اج تے آیا بچن تو تے اج تے بچیاں پٹیاں آکھدے ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام لٹایا اکھاں تے پٹیاں پنیاں تے شاعری کہندا ہے اج تے آیا تم بچن تو واہ سبحان اج تے آیا تم بچن تو تے اج تے بچیاں پٹیاں آکھدے خلیل کی جو ابتدا سی خلیل کی جو ابتدا سی حسین اولی اخیر تو سبحان اللہ حسین اولی اخیر تو حسین اب بھی زندہ ہے ساڑھا دیا ایک حسین اب بھی زندہ ہے کربلا کی خاک سے پوچھو سبحان اللہ حسین اب بھی زندہ ہے کربلا کی خاک سے پوچھو خدائے لم یزل صاحب رونق سے پوچھو علی اصغر علی اکبر سخی عباس کا درجہ کسو نا کس مت پوچھو قرآن سے پوچھو سبحان اللہ سبحان اللہ